بسم الله الرحمٰن الرحيم ڪنڌي اڀيون ڪيتريون ساهڙ ساهڙ ڪن، ڪني سانگو ساهه جو ڪي گهوريس ڪيو گهڙن، ساهڙ سندو تن گاگهائي گهڙن جي. سر سهڻي داستان پهرين جو هي بيت آهي. بيت وڏي فڪر ۽ سهڻي جي حوالي سان اها نشاندهي ڪري ٿو ته هي سر سهڻي رڳو سهڻي ميهار کي بيان ڪرڻ جو سر ناهي. هي جيڪو وڏو نقطو ان ۾ آهي ته سر سهڻي رڳو جيڪا ظاهري طرح اسان سهڻي سمجهون پيا يا ظاهري طرح جيڪا هن سر ۾ سهڻي جي ڳالهه آهي هي رڳو تيستائين محدود نه آهي ڇو جو هن ۾ رهبر لطيف هڪڙو منظر پيش ڪيو آهي، هڪڙو نظارو ڏيکارڻ جي ڪئي آهي. اهو نظارو ائين آهي ته سامهون پاڻي آهي، درياء آهي ۽ ان جي ڪنڌي تي رڳو سهڻي نه، رڳو هڪڙي عورت نه، رڳو هڪڙي ميهار جي عشق ۾ ان ۾ لهندڙ نه آهي، پر ڪئي ڪنڌي تي موجود آهن. وڏو ميڙ آهي، ڪئي آهن. پوء انهن ۾ هاڻي ڪنڌي تي بيٺلن جو هڪڙو عجيب انداز آهي. ڪي بس اتي بيٺيون آهن ۽ پڪارين پيون، ساهڙ ساهڙ ڪن ٿيون، پنهنجي محبوب کي، پنهنجي معشوق کي انهي ڪنڌي تي بيهي پڪارين ٿيون. عشق جي سمنڊ، عشق جي درياهه جي ڪنڌي تي بيٺيون آهن ۽ پڪارين پيون ٿيون، ساهڙ ساهڙ ڪن ٿيون، انهي عشق جي درياهه ۾ گهڙي ڪونه ٿيون پون. ڇو نه ٿيون گڙن؟ ساهڙ جي ياد به آهي، ساهڙ جو ورد به ڪن ٿيون، زباني ساهڙ ساهڙ به ڪن پيون، پر گهڙن نه ٿيون، ڇو نه ٿيون گهڙن؟ جو انهن کي ساهه جو فڪر آهي، پنهنجي وجود جو فنا ٿيڻ وارو جيڪو خوف آهي، اهو انهن کي گهڙڻ نه ٿو ڏئي. ڪي وري اهي آهن جيڪي اتي اچي ڪنڌي تي رڳو ساهڙ ساهڙ نه ٿيون ڪن پر لهيو وڃن اندر عشق جي انهي درياهه ۾، عشق جي انهي معجزن پاڻيء ۾، عشق جي انهي موجود سمنڊ درياء ۾ پوء جيڪي گهڙي ٿيون پون، ساهڙ انهن کي ملي ٿو، ساهڙ انهن جو آهي. اها فڪر، اها ڳالهه هن ۾ آهي. مطلب ته بيت اهڙو جيڪو توهان کي نشاندهي ڪرائي ٿو ته هي سر توهان کي نظر ته سهڻي ميهار جو پيو اچي، پر هن ۾ راز، هن ۾ رموز، هن ۾ ڳالهيون، هن ۾ خبرون ڪي اڃا به اڳتي جون آهن. اهو سڄو بيڪ گرائونڊ بيت جو ٿي ويو. ڳالهه تقريبن اها ئي آهي، پر سٽ وار وري ننڍڙي انهي جي معنيٰ آئون پيش ڪيان ٿو. ڪنڌي اڀيون ڪيتريون، ڪنڌي تي بيٺل ڪيتريون آهن، جيڪي ڇا پيون ڪن؟ ساهڙ ساهڙ ڪن. ساهڙ ساهڙ ڪن. ڪنڌي تي ڪيتريون ئي بيٺيون ساهڙ ساهڙ ڪن. بيٺيون آهن. ڪني سانگو ساهه جو، ڪي گهوريس ڪيو گهڙن. هئي هئي اهي بيٺلن مان جيڪي ساهڙ ساهڙ ڪن پيو، انهن مان بيٺلن مان ڪنهن کي ساهه جو سانگو آهي، پنهنجي جسم جان پياري آهي، سو اهي بس بيٺيون ساهڙ ساهڙ ڪن ۽ ڪي وري ساهڙ ساهڙ ڪندي گهوريس ڪيو گهڙن. منهنجي جان فدا ٿي محبوبن تان، پرينء تان، ساهڙ تان، ائين ڪري هو گهڙي ٿيون پون. ساهڙ سندو تن، ساهڙ انهن جو آهي، انهن کي ملي ٿو، جيڪي گاگهائي گهڙن جي، جيڪي خوشي سان، مسرت سان کلندي گهڙي ٿيون پون.